suntem la moara de cămile. Nu se macină cămile, se folosesc cămilele. Hai să vedem cine arată. The camel's name is Agha Mashallah. What? Agha Mashallah. Bine, Camila, ia uite! Ce drăguță e! Ce făcut! Poate te scuipă. Așa, și acum He's almost 40. 40? As same as me. 40 de ani? Nu știu ce gură are. îmi pare rău că nu pot să vă transmit. کل این مجموعه همه چوبه گیری بکسند همه چوب Miroase într-un mare fel. Wooden? Gearbox and everything is here. در روزم حدودی 300 کیلو جو و گندم آرد میکنه. And it produces 300 kilograms. Yeah, flour every day. دیو فلادر دیو 300 de بره. kg de făină pe zi. Macină. این شطورم که اینجا میبینی الان حدودی 10-15 سالی هست که داره اینجا کار میکنه. He's been working here for 15 years. De This guy. 15 ani lucrează. با صدا و آوازم شرطیه با ماشاءالله استارت میکنه. And when he say mashallah, he starts to work. Yeah. بله. این با ماشاءالله استارت میکنه با ماشاءالله با میسه. And then در روزم حدود 300 کیلو. ماشاءالله. آهی شده ابرای از ابرای پاره پاره این سارامی برم با شمال و باله این سارامی برم بش ببندن وین هنای نا کسی دستاش ببندن وین هنای نا کسی رنگی نداره وین دل من تا وای میانو که سیاه زن و بود بنازم وای بلندی گردن و وای اگر من را رسان به یاری پایت وای خودم زرگر شوام زنگاز به سامانم وای شطور خوبه که بارش بنده باشه ای جوون خوبه لباش پرخنده باشه وای شطورها بارو کردم باری هاشی وای گلی گم کردم شاید تو باشی Bravo! بله شطور